سلام les élèves de tronc commun وحتى ديال الكوليج. دونك في هذا الفيديو غادي نشوفوا tableau des valeurs usuelles, donc le calcul trigonométrique. دونك عندي un cercle trigonométrique, donc تعرفوا بان un cercle trigonométrique يكون le rayon ديالها égal 1. دونك هنا عندي 1 وهنا 1 هنا 1، دونك le rayon égal 1. دونك عندي هاد المنحنى هذا، دونك الدائره كامله من هنا تنبدا 0. دونك هاد الخط هذا الا شديته ودرتو فحال هكا يعني غيعطيني مستقيم اللي الطول ديالو كيساوي 2 بي. دونك من هنا حتى لهنا نصف الدائره عندي بي، وإلا كملت الدائره غتكون عندي 2 بي. دونك عندي 0 حتى البي، ومن هنا 2 بي الا كملت. دونك هنا الا قسمت عاوتاني عندي الربع من 0 حتى لهنا غتكون عندي هنا بي سور 2. فوالا. دونك الا قسمت عاوتاني الربع غتكون عندي هنايا بي سور 4. الا قسمتو على الثلث دونك بحال عندي شي طاغط وكنقسمها بحال هكا. دونك هنا عندي عاوتاني بي سور 3. دونك هنا عندي 0، هنا عندي بي سور 4. دونك الا كملت المنحنيات ديال هنايا الافصول بي سور 4، دونك هذا كيتسمى الافصول المنحني. عندي 0، عندي بي سور 4، 2 بي سور 4 هي بي سور 2، 3 بي سور 4، 4 بي سور 4 هي بي. دونك هنا لا ميم شوز، عندي 0، عندي بي سور 3، 3 2 بي سور 3، 3 بي سور 3 هي بي. فوالا 0 بي سور 2، 2 بي سور 2 هي بي. دونك هنا عندي تنبدا من الصغير حتى للكبير. عندي 0 هنا، عندي بي سور 3 الا قسمتها على جوج غتعطيني بي سور 6. دونك هنا غتعطيني بي سور 6. دونك 0 بي سور 6، 2 بي سور 6 هي بي سور 3. عندي هنايا بي سور 6، 2 بي سور 6، 3 بي سور 6، 4 بي سور 6، 5 بي سور 6، 6 بي سور 6. دونك عندي 0. الفاصل المنحنية اللي هي رئيسية عندنا 0 بي سور 6 بي سور 4 بي سور 3 بي سور 2 اي بي. دونك هما اللي كيكونوا في الطابلو. دونك في الطابلو غادي نديروهم من الصغير حتى للكبير. هذا هو الطابلو دي فالور اوزيال. دونك تيكونوا فيه غندير 3 ديال الخانات بلوطو 4. دونك غندير الخانه الاولى كنديرو فيها اكس، الخانه الثانيه غندير فيها سينيس اكس، والخانه الثالثه فيها كوسينوس اكس، والخانه الاخيره فيها طونجونت اكس. دونك بهذا الترتيب هذا، دونك ديما بنفس الترتيب باش نصايب الجدول ديال النسب المثلثيه ولا لي فالور اوزيال. دونك عندي هنايا اكس سينيس اكس كوسينوس اكس طونجونت اكس. دونك نعاوتاني بنفس الترتيب غنبدا من الصغير للكبير. غنبدا بزيرو، تبعه بي سور 6. دونك شفنا في الدائره بان 0 بي سور 6 هي الصغيره. دونك بي سور 3 باردون بي سور 4، دونك هي صغر من بي سور 3. بي سور 3 et بي سور 2. دونك عندي 0 بي سور 6 بي سور 4 بي سور 3 بي سور 2. وهاد الخانه نخليها دونك تنبعد ونعمرها. دونك هنا غيكون عندي بي. فوالا. دونك غادي ندير راسين 0 سور 4، راسين 1 سور 4، راسين 2 سور 4، racine 3 sur 4, racine 4 sur 4. Donc 0 sur 4, 1 sur 4, 2 sur 4, 3 sur 4, 4 sur 4. Donc هنا غنرجع بالعكس. غنبدا donc racine 4 sur 4, 3 sur 4, 2 sur 4, 1 sur 4 et racine 0 sur 4. Voilà. donc دابا غادي نقاد هاد الاعداد وعاد نكمل الاخرين. غنعاود نصايب طابلو اخر. عندي قلنا هنايا اكس سينيس اكس كوسينوس اكس. دونك بنفس الترتيب طونجونت اكس. عندي 0 بي سور 6 بي سور 4 بي سور 3 بي سور 2 اي بي. هنا شنو درنا؟ دونك هنايا الجدول قلنا بان غادي نديرو 0
غادي نديرو غاسين 0 sur 4. دونك هنا عندي 0 غاسين 0 sur 4 هي 0. دونك هنا نكتب 0. غاسين 1 sur 4 دونك هي 1 demi. دونك هنا عندي 1 sur 2. غاسين 2 sur 4 هي غاسين 2 sur 2. غاسين 2 sur 2. غاسين 3 sur 4 هي غاسين 3 sur 2. غاسين 4 sur 4 هي 1. دونك هنا العكس. دونك هنا حيت غير قلبناهم عندي غاسين 4 sur 4, racine 3 sur 4, racine 2 sur 4, racine 1 sur 4 et racine 0 sur 4. Donc غنقلب هاد الأعداد. دونك غنبدا هنا بالعكس. عندي 1 racine 3 sur 2, racine 2 sur 2, 1 sur 2. Donc عندي 1 racine 3 sur 2, racine 2 sur 2, 1 sur 2, 0. Donc بالنسبة للطونجونت تنعرفوا بأن الطونجونت x تساوي سينوس x على كوسينوس x. دونك حتى هاد لي فالور غنقسمو واحد على واحد. عندي 0 على 1 هي 0، 1 sur 2 على راسين 3 sur 2 هي 1 sur racine 3. دونك هي racine 3 sur 3. دونك هي 1 sur racine 3 هي racine 3 sur 3. Racine 2 sur 2, la racine 2 sur 2 هي 1. Racine 3 sur 2 على 1 demi. دونك هي racine 3. وعندي 1 على 0. دونك هنا ما يمكنش. دونك هنا امبوسيبل. هاد الخانة ما كايناش. دونك تنقولوا بان طونجونت x n'est pas définie على بي sur 2 وماشي غير بلس بي sur 2 يعني بي sur 2 بلس كابي. فوالا. دونك بقى لينا بي. كيفاش غادي نعمر بي؟ دونك عندي هنايا سينوس اكس تنعرفوا بان سينوس 0 هي 0 وحتى سينوس بي حتى هي كتساوي لنا 0. كوسينوس 0 هي 1، كوسينوس بي هي موان 1. دونك من خلال الدائره دونك عندي هنايا هذه هي الدائره المثلثيه. دونك عندي هنايا 0 وعندي هنايا بي. دونك بالنسبه للكوسينوس دونك الكوسينوس تيكون عندنا هنايا مثلا خديت شي نقطه هنايا ام الافصو ديالها هو اكس. دونك هذا هو الكوسينوس ديالها. دونك هذا هو كوسينوس اكس. الكوسينوس ديال 0 دونك الكوسينوس ديال 0 الا خديت هنايا نقطه 0 غنكمل حتى لهنا الكوسينوس كيساوي 1. بالنسبه للكوسينوس ديال بي دونك هنا عندي 1. هنا شنو عندنا؟ هنا عندنا موان 1 يعني كوسينوس 0 هي 1، كوسينوس بي هي موان 1. دونك هنا هي موان 1. دونك هنا بوغ سينوس عندي هنايا اكس. سينوس كيكون هنا. دونك تنعرفوا بان سينوس بي سور 2 دونك عندنا لو ريون ديال لو سيركل هو 1. دونك هنا عندي 1 سينوس بي سور 2 هي 1. فوالا. دونك سينوس بي سور 2 هي 1. دونك سينوس موان بي سور 2 هي موان 1. دونك هنا الا بغيت سينوس 0 دونك شحال هي سينوس 0؟ دونك هنا هي 0 ولا ميم شوز. دونك حتى سينوس بي حتى هي كتعطينا 0. دونك سينوس 0 هي 0 وسينوس بي هي 0 alors que cosinus 0 هو 1 و cosinus بي هو موان 1. وهنايا pour tangente عندي 0 على موان 1 هي 0 على موان 1 هي 0. دونك فوالا هذا هو. دونك هذا هو لو طابلو دي فالور usuelles دونك اولا لي فالور trigonométriques. Donc, exemple, par exemple, calculons sinus pi sur 4 plus cosinus pi sur 4. Donc, on sait que sinus pi sur 4 ou racine 2 sur 2. Donc, sinus pi sur 4 plus cosinus pi sur 4 égale. Donc, d'après le tableau, la sinus pi sur 4, il y a racine 2 sur 2 plus cosinus pi sur 4, il y a racine 2 sur 2. Donc, égale. Donc, il y a 2 racines 2 sur 2. Donc, il y a racine 2. Donc, la valeur égale racine 2. Donc, maintenant, deuxième exemple. Calculons 2 sinus pi sur 3, cosinus pi sur 3. 2 sinus pi sur 3 fois cosinus pi sur 3 égale. Donc, d'après le tableau, donc on a 2 sinus pi sur 3. D'après le tableau, donc sinus pi sur 3, il y a racine 3 sur 2. Donc, fois racine 3 sur 2.
fois cosinus pi sur 3 il y a 1 sur 2. Donc il y a 1 sur 2. Voilà, donc غنختزل 2 مع 2 غتبقى لنا racine 3 sur 2. D'où le résultat. Donc 2 sinus pi sur 3 fois cosinus pi sur 3 égale racine 3 sur 2. Donc notre exemple, par exemple, عندنا sinus pi sur 3 sinus pi sur 3 moins cosinus pi sur 6 plus tangente pi sur 3. Donc tableau, donc d'après le tableau, on a sinus pi sur 3 sinus pi sur 3 égale racine 3 sur 2. Donc il y a sinus pi sur 3, il y a racine 3 sur 2. Donc égale racine 3 sur 2 moins cosinus pi sur 6. Donc pi sur 6, cosinus ديالها égale racine 3 sur 2. Plus tangente pi sur 3. Donc هذا هو pi sur 3. Donc tangente pi sur 3 égale racine 3. Voilà, donc égale racine 3 sur 2. Donc غتمشي مع moins racine 3 sur 2. غتبقى لنا racine 3. Donc d'où le résultat. Voilà, donc هكا كنحسبوا par exemple بحال هاد الامثله بالاستعانه بطابلو ديال لي فالور usuelles. Et merci.